میرے جناب، سارے عزیز دوست یا بزرگ جڑے اس محفل موجود ہو، ذرا ایک باری خاموشی دے نال کلمہ شریف یاد کرو جی، محفل کا آغاز کیتا جائے۔ عرض ہے کہ اساں انتہائی کوشش کرساں کہ اج محفل جڑی ہے، یہ بہت اچھی کیتی جائے۔ اگر تساں اس طرح پرانے طریقے نال سنیا جائے۔ تھوڑی دیر ہی کہ جڑے وہ اپنے اپنے جنہاں نے بولے، بھر جھولی میری یا محمد، لوٹ کر میں نہ جاؤں گا خالی۔ زندگی بخش دی بندگی کو، آبرو بھی نے حق کی بچا لی۔ وہ محمد کا پیارا نواسا، جس نے سجدے میں گردن کٹا لی۔ اس تو بعد تھوڑی دیر کے ساتھ بیٹھو۔ اس تو بعد سازندے ماسٹر عبدالشکور صاحب نے بجاسن۔ اس تو بعد محفل خامی جڑی ہے، پیش کی جاتی۔ نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. معزز سامعین، السلام علیکم۔ بعد السلام، اج نی اس تقریب سعید تو تسی بخوبی واقف ہو کہ جشن آزادی نے سلسلے اج نی اے محفل منعقد ہوئی۔ بندہ او کچھ بیان کرنا ہے جو کچھ اس نی عقل، سمجھ، شعور وچ ہونا ہے۔ اپنے علم تو، اپنے عقل تو بالا تر کوئی گل نہیں کر سکنا۔ جس طرح کہ چودھری صاحب پہلاں دسیا کہ انشاءاللہ پوری کوشش کرساں کہ اچھی تو اچھی محفل سنائیے، باقی جس طرح مالک کی منظور ہووے ہونا کوئی۔ اردو نے شاعر نا شعر سی کہ عدو لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، عدو لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ تھوڑی دیر ساڑی نا جس بولے کہ شاہ مدینہ یثرب کے والی۔ پائے، عقل دے کدے نہ ٹرے۔ عرفاں تاریاں نوں جگمگ کری مولا، ہائے روپ تے دل دے شب افروز آون۔ اندر نکتیاں دے جھرمٹ نکتیاں دے، ہائے زبر زیر پیشہ میرے سوز آون۔ شوق وکھرا، آج جگر دوز۔ سفر ذکر سرکار دا پائے دوجا، آئے تازہ سخن روز روز آون۔ شعر جناب نادر صاحب نا فرمائش، شعر نی کرنے جناب چوہدری شریف صاحب، چوہدری عظیم صاحب، چیئرمین عدالت صاحب، حاجی پرویز صاحب، عرفان صاحب، چوہدری غلام احمد صاحب اور دیگر احباب۔ نادر صاحب آخن کہ بھرم رہ جائے بھرم رہ جائے تے گل بندی، بھرم رہ جائے تے گل بندی، جب روزہ بھی عیش بہار نہ سہی۔ اے نام زندہ رہ جائے تاریخ بن کے۔ اے دنیا داری دا جھوٹا وقار نہ سہی۔ چار جگہ ویلیا، کس کس دا کوئی خلوص پرکھے۔ کس کس دا کوئی خلوص پرکھے، کتھے کتھے امید وفا رکھے۔ کئی وار گلاں دا فریب کھا کے، کئی وار، کئی وار گلاں دا فریب کھا کے، اے لب خاراں دی نوک تے جا رکھے۔ پھر کیا ہویا؟ دھکا دے کے، دھکا دے کے سر بازار ہٹ گئے۔ بیلیا کان، دھکا دے کے سر بازار ہٹ گئے۔ ساری عمر جڑے، ساری عمر جڑے سینے لا رکھے۔ اگر کس نوں خبر وفا میری، اگر کس نوں ہے خبر وفا میری، کتنے جرات نا درجہ اٹھا رکھے۔ یہ شعر بھی فرمائشی طور پر پیش کیتا جانا، اور اس شعر کی فرمائش جناب چوہدری شبیر صاحب، عرفان صاحب، چیئرمین عدالت صاحب اور دیگر احباب کرنے ہیں۔ آکھیا رہ جائے، او رہ جائے ناموس تے گل بندی۔ رہ جائے ناموس تے گل بندی، کہیں پل دا کوکڑا نہ سہی۔ رہ گئی اے گل بازار اندر، رہ گئی اے گل بازار اندر۔ اے اہل خلق وچ کوئی معیار نہ سہی۔ نرم گوئی دی، نرم گوئی دی تیز پرسوز بہتر۔ نرم گوئی دی تیز پرسوز بہتر، یاویاں وانگ بلند گفتار نہ سہی۔ او جان کتیاں دے دے گے یار سرور۔ اے جان کتیاں دے دے یار سرور۔ اے بڑے دل دے دل کو جانا سہی۔ دوستو، ایک شعر، او بھی فرمائشی ہے، تے فرمائشاں گھٹ بیچو ماردا رہو، ماسٹر ہونی ذرا نظر تیز ہے۔ میں ذرا نظر مہاڑی کمزور ہے تو میرا کوئی بھرا پھر ناراض پیا ہے۔ ہاں، یہ اللہ دی بات ہے، پر شعر جڑا بھی دسو فرمائشی، او میں انشاءاللہ جے ہسنا ہویا ضرور سناساں، لیکن ناں لکھے پڑھن ہونے، ادھر میں گھٹ پڑھنا۔ ذات رہ گئی تے آبرو رہ گئی۔ اے شعر، اس نی فرمائش جڑی ہے، اے دو زبانی میکی ناں یاد ہے، چوہدری شبیر صاحب اور چوہدری عرفان صاحب، اے انہاں دو جنے نی فرمائش ہے۔ اور شعر ہے راجہ اظہر صاحب نا۔ ذات رہ گئی تے آبرو رہ گئی، دشمن بات دے نوں دوروں تاڑ لئیدا۔ سجنا جے وگاڑ دسے بندی بات اندر، جے وگاڑ دسے بندی بات اندر، بھری دنیا دے نال وگاڑ لئیدا۔ بار بار وجود بھی چک لئیدا۔ جے 10 سر چانے نی جان ہے، تے اس لے پھر من بھی چانا پئی گسنا۔ پھر جانی درد نہیں تکنا پینا۔ بھارے بار وجود بھی چک لئیدا۔ بھوگ صبر دے نال لتاڑ لئیدا۔ اگر بات دیاں رکھاں رکھنے نوں، اگر بات دیاں رکھاں رکھنے نوں، شاخ آشیاں دی چمن چھاڑ لئیدا۔ جناب، اس سے ہی موضوع تے شعر فرمائشی پڑھساں، لیکن موضوع یہی ہوسی۔ فرمائش ہے جناب زاہد بٹ صاحب، ظفر بٹ صاحب، ناصر بٹ صاحب، حال مقیم لندن، خادم حسین بٹ، محمد علی رٹا، مولوی شفیق، عبدالجبار، عبدالمجید وارثی، شہزاد ارمان۔ اس طرح شعر کی فرمائش کرنے جناب تنویر مغل صاحب، افتخار مغل صاحب، صوفی چند زمان صاحب، بابو جان مغل صاحب، محمد نثار صاحب اور اساں نے محسن خواجہ شوکت صاحب۔ عزت، عزت نفس نوں کرے مجروح جیڑی، عزت نفس نوں کرے مجروح جیڑی، اس بہار بدلے خار زار نہ چھوڑ۔ آکھیا، کنڈیاں نال اگر دامن پسارن ہوئے، یا پسارن ہوئے، لیکن اس بہار نی چاہت نہ رکھ جس وچ ذلیل اور رسوا ہو۔ عزت نفس نو کرے مجروح جیڑی، اس بہار بدلے خاردار نہ چھوڑ۔ او تیری خودی دے جیڑی درپے ہے، تیری خودی دے جیڑی درپے ہے وے، ایسی دنیا نو چھوڑ، وقار نہ چھوڑ۔ کیوں؟ او دل وچ، جے دل وچ غیر خیالاں نو جگہ نہ دے، دل وچ غیر خیالاں نو جگہ نہ دے، ہمت ہار نہیں، انتظار نہ چھوڑ۔ کیوں؟ اے جڑا پستی ول لے جائے تمام آسم، جڑا پستی ول لے جائے تمام آسم، ایسا کاف نہ چھوڑ، ماجار نہ چھوڑ۔ میرے دوستو، ایک اور شعر تہاڈی خدمت وچ پیش ہے، جڑا کہ ماسٹر نثار صاحب نا ہے، وہ بھی فرمائش ہے چوہدری آفتاب صاحب اور چوہدری اسلم صاحب، آخر عمری گزراں۔ ماسٹر نثار صاحب لکھنے چاہیں۔ چمن میں بلبل زار دیکھی، چمن میں بلبل زار دیکھی، منہ میں پھول شگفتہ اور آنکھ نہ۔ محبوب کیوں رو رہی ہو؟ آئے پوچھا کون سی فکر ہے، کیا غم ہے؟ آمد بہار وچ برسے پورا، آئے ملاقات سے ہوا کچھ درد کم ہے۔ قریب خزاں ایسا صدمہ، آئے بچھڑ جائے گا پھر یہ نثار غم میں۔ میری جناب، شعر پیر سید گلزار حسین شاہ صاحب نا، فرمائش جناب حاجی پرویز صاحب کرنے اور محمد اقبال صاحب، طاہر اقبال صاحب، محمد اسلم صاحب، محمد یاسین صاحب، جاوید چکھر صاحب، محمد افضل صاحب اور بلال۔ سرکار آخنے کہ غور کر، کیہڑی گلا دا ہے؟ آکھیا اے آنا چاندیاں نوں لٹن گئی ڈاکو۔ آنا چاندیاں نوں لٹن گئی ڈاکو، او جیڑے ٹرے نی لٹ کے لکائے ہوئے نی۔ اے مرن جین دا نہیں اے خیال جنہاں، اے سارا کسے دے سماں گناہ۔ میرے دوستو، ایک اور شعر بھی فرمائشی ہے ماسٹر نثار صاحب نا۔ کلا لکھ کے عرضاں سوال ترلے، لکھ کے عرضاں سوال ترلے، او تینوں کل لگی رہی، تو نہیں آیا۔ اے سارا دن انتظار کیا۔ آیا لگی رہی، تو نہیں آیا۔ آئے گل چلتی رہی، تو نہیں آیا۔ اے تیرے پیار وچ سینے نثار میرے۔ آئے شمع بلدی رہی، تو نہیں آیا۔ جناب، کیونکہ فرمائشی سلسلے تسلسل تے رہنا ہی نہیں۔ شعر نی فرمائش کرنے جناب چوہدری امجد صاحب، جنہاں نا تعلق پیر حالی نال ہے، اور اس طرح شعر نی فرمائش کرنے جناب بابو سجاد صاحب، جنہاں نا تعلق پیر حالی نال ہے۔ شعر میرے پیر و مرشد جناب قبلہ پیر محبوب حسین محبوب نوشاہی سرکار نا، جڑے اگلے دن وصال فرما گئے، انہاں نا شعر۔ سرکار فرمائیں، آکھیا او جھوٹا پیار جتا کے بے دردا، او جھوٹا پیار جتا کے بے دردا، او دل وچ کسے دا وس تے کھسی دا نہیں۔ او جے نہ کوئی نبھان دی نیت ہووے، او پہلے انہاں جنجالاں وچ پھسی دا نہیں۔ او جیڑے زندگی سمجھ کے گل لاون، آیا دا انہاں کولوں دور نسی دا نہیں۔ جیڑے لوک رب محبوب سندا، اے روندا دس کے کسے نوں اسی دا نہیں۔ میرے دوستو، فرمائشاں بھی دوستاں نی آیا نا، پر ایک شعر میں اپنی مرضی نال، موقع محل نے لحاظ نال اور پیر محبوب صاحب سرکار نی یاد وچ پڑھساں۔ سیانے لوکاں نا آیا، ایک بول ہے۔ سجنا زندگی برس ہزار ہووے، زندگی برس ہزار ہووے، جو بھی آئے آخر کار گئے۔ اے جو جگ جنہاں دی خاطر تخلیق ہوئے۔ آئے او بھی رہے نہ چلے سرکار گئے۔ در آل محمد تے جھک گئے جو، در آل محمد تے جھک گئے جو، او عاقبت اپنی سوار گئے۔ خوش نہ آیا، نثار نہ گیا کوئی خوش۔ آئے عاشق بار آئے، عاشق بار گئے۔ میرے جناب، اس شعر کی سرکار سے محبوب سرکار نہیں ہے۔ سرکار آخنے شاید زندگی نے چند ساہ جیہڑے ودھ جان۔ او کس طریقے نال؟ تیرا پکا جی قرار آنا۔ اے گھمن گھیر دے وچ میرا واپس آنا، تو راہ آندا نہ میں پار آندا۔ اے سٹ کھا کے بچ میں ڈوب جانا۔ او جے کدے چھیک آسی وچکار آندا ای۔ دوستو، ایک اور شعر کی فرمائش ہے، وہ اس موضوع پہ ہے، لیکن وہ اساں دنیا داراں واسطے ہے، درویشاں واسطے نہیں۔ تو ساڑے علاقے نے سائیں محفوظ صاحب ایک جنہاں نا شعر ہے۔ ارے ہائے، مسافرا سفر جان کر۔ اے پنڈی لاہور گھرنا کو بندوبست کری تے ہی کرنا ہے۔ تو منزل بھی بڑی لمبی ہے۔ مسافرا سفر نو جان کر، انتظام کر لاشاں دا۔ آئے تمام کر شام پہ گئیاں۔ دوستو، یہ دنیا ہے، اگر کوئی سنگی دوست یار بیلی سجن ملے تو اس کی آنا یار ویلا کویل ہوئی گئی، تو ہن کدے صبح صبح چلا جائے، کتنی اچھی گل ہے۔ لیکن ایک وقت ایسا ہونا کہ جتنے قریبی سنگی یار بیلی دوست ہونے، وہ آنے 3 بجے نے ٹائم دتا سا گھر آلیاں، 5 منٹ اوپر ہوئی گئے، لوکاں بڑے دور جانا ہونا۔ جلدی بنتی کرو۔ تینوں کسے نہیں آکھنا جان لے، تینوں کسے نہیں آکھنا جان لے۔ اج قیام کر لے شاماں پے گئیاں۔ جناب، اس مقام تے جناب امیر عبدالحسن صاحب فرمانے ہیں اور اس شعر کی فرمائش ہے جناب چوہدری شبیر صاحب، چوہدری ظہور صاحب اور چوہدری لیاقت صاحب، حال مقیم دبئی۔ سرکار فرمائیں، آکھیا او زور کر بندیا چکا گردن، زور کر بندیا چکا گردن، کشتِ امل تک مٹی دا تیل ہو گئی۔ آئے کچھ تے کٹ کے فصل ہوئے نصیب لے گئے۔ اے باقی بنا پانی نبر دیر ہو گئی۔ او تینوں بھل گئی جو تینوں یاد کردی۔ کار چلیے بڑی دیر ہو گئی۔ اے سنگی ساری دے وقت روان ہو گئے۔ آیا سمجھا جاؤں کہ دیر ہو گئی۔ میرے دوستو، ایک اور شعر تہاڈی خدمت پیش ہے، وہ بھی حاجی ادب صاحب نا ہے اور فرمائش ہے چوہدری ریاست صاحب آف سناٹھا۔ تو راج صاحب نے شعر ہے، سجنا دے دتا جو اس بہن والے، دے دتا جو اس بہن والے، بہت کافی بہت کافی ہے میری گزران واسطے۔ نہیں اس مالِ قارون دی حرص مینوں، جیڑا ہو جائے میرے ڈبان واسطے۔ نہ شہداد جے منگاں زر لعل موتی، اس نوں اوسطی جنت بنان واسطے۔ اگر مشتری، اگر مالک جو اعلیٰ تے پست جائے، اگر مالک جو اعلیٰ تے پست جائے، میں مشتری اس دی دکان واسطے۔ میرے جناب، ایک بہت پرانے شاعر ہیں قصور وند صاحب، جنہاں تعلق علاقہ پنجاب نال ہے۔ انہاں نا شعر ہے تو فرمائش کرن جناب چوہدری پرویز اختر صاحب، سعید احمد صاحب، عبدالوحید صاحب، محمد جاوید صاحب، رانا مختار صاحب، محمد بلال صاحب اور راجہ محمد اصغر صاحب، جنہاں نا تعلق علاقہ جمیل نال ہے۔ اور اس شعر کی فرمائش جناب خادم بخش صاحب اور راجہ ظفر صاحب نے۔ شعر قصور وند صاحب نا، اس مضمون تے ہے، اس مضمون تے ہے۔ سرکار آخنے، او جہان اے جہان سرا مسافری دی، اے جہان، اے جہان سرا مسافری دی، او ایتھے ہر کوئی کمر کسدا ہے۔ کوئی رات نوں آن کے لائے ڈیرے، او کوئی فجر ویلے اٹھ کے نسدا ہے۔ پنچھی ویکھ شکاری نے جال لایا، پنچھی ویکھ شکاری نے جال لایا۔ او ویکھو سجنو ویکھو، اڈ جاندا جا کے پھسدا وے۔ کیوں؟ او شہر وڑ کے ویکھ قصور وندا، کون اجڑدا تے کون وسدا وے۔ میرے دوستو، ایک شعر ہے فرمائش قریشی انور صاحب نا ہے، ایک یاد ہے ایک بندے نی، جس نے نظر نہ آیا، جڑا جہاز تے گیا ہے۔ وہ فرمائش ہے بھائی شبیر صاحب نی اور چوہدری عرفان صاحب نی۔ تو قریشی انور صاحب نا شعر ہے، اس بندے نی یاد وچ۔ سجنا کدی ایسا وی ہووے تو آ جاویں۔ کدی ایسا وی ہووے، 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 تو آ جاویں۔ کیا ہووے؟ اللہ قسم اس دل نوں قرار آوے۔ اسی خدا رسیداں دے بعد جا کر۔ آئے دل ویرانے تے مڑ کے بہار آوے۔ یار خیالاں نوں اے دل دے گوشے وچ کوئی خبردار آوے۔ اے سب دل پلان دے قصے انور۔ اے سجنا آوے گا کہ اعتبار آوے۔ جناب، شعر جناب مولا بخش لاہوری سرکار نا، اس شعر نی فرمائش کرنے نا سنے مہمان آئے خواجہ شوکت صاحب، چوہدری محمد اشفاق صاحب، انہاں نے دوست چوہدری محمد یاسین صاحب، چوہدری محمد نعیم صاحب، راجہ محمد اشفاق صاحب، عبدالغفور مغل، گجر خان، راجہ بشارت صاحب اور راجہ محمد جہانگیر صاحب، جنہاں نا تعلق کھترات نال۔ سرکار فرمائے، جنہاں دے وچھڑ دلدار جاندے، او انہاں کس طرح سب لوک قرار آوے۔ اے مرگ و ہجر دی پانی شفا کوئی نہ۔ اے لکھ بلکو دوجی وار آوے۔ اے مولا بخشو عذاب دی جان چھٹے۔ اے یا چنا آوے یا دلدار آوے۔ میرے دوستو، ایک اور شعر چوہدری نصیر صاحب نی فرمائش نا، تو شعر بھی سائیں احمد علی ایرانی سرکار نا ہے۔ سجنا کی کراں، کجھ نہیں وس میرے، کی کراں، کجھ نہیں وس میرے، در در مینوں تیری لوڑ لے گئی۔ او لکھوں مکریاں تے عذر باہو کیتے۔ آ گل توڑ والی آخر توڑ لے گئی۔ میں واحد اس پاک ذات نی قسم کھا کے کہنا کہ میں پروگرام جوگا نہیں تھا، اتنی صحت میری خراب ہے، لیکن چونکہ وعدہ سی اور میری عادت بھی نہیں کہ جلے پڑا چ گچھاں الے میں آخاں کہ میں بل نہ، میں صحت نہیں ٹھیک، میں یہ ہوا، یہ کدے آج دن تک ریکارڈ نہیں میرا۔ اور میں نہ آخنا چاہنا سا، لیکن اس جنے یہ میری شعر خوانی جیڑی ہے صرف واحد جنہاں ساتھ زندگی پھر رہنا ہے۔ پتہ نہیں یہ پورا میری دینا کڈن پڑا چوں یا ماری کڈن۔ اس نا ایک وعدہ میرے کلیجے کھائی گیا۔ حقیقت ہے میں پروگرام کرنے جوگا ہی نہ، لیکن تساں دوستاں نی خدمت وچ تکنے ہو، کلی میں بڑی اوکھی جی توڑ چاڑھنا۔ بہرحال، ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے۔ جلے خراب ہے بندہ، الے ساری دنیا کی دسنا ہونا۔ ٹھیک ہے تاں بھی ساری دنیا کی دسنا ہونا۔ کی کراں، کجھ نہیں وس میرے، در در مینوں تیری لوڑ لہہ گئی۔ لکھ مکریا تیرے عذر باہوں کیتے، پر گل توڑ والی آخر توڑ لہہ گئی۔ او جس طرفوں، جس طرفوں قضا دا گزرے ہویا، قسمت مار دھکے ادھرے ہور لے گئی۔ اس دل کشور فنا دا دور تک کے اج جلسے شاہیاں یا دم مار لے گئی۔ میری آپ جس طرح کہ صاحب دسیا کہ سازندے جڑے نے، اے زندہ کڈن میدان وچ یا مار کے کڈن، حقیقت بات ہے بھائی، سازندے پر ہونے، انہاں تو بغیر گانے والے نی کوئی اہمیت نہیں۔ کوئی بھی سازندہ، کوئی گانے والا، اس نے جڑے سازندے نے، او پر ہونے، او اس گانے والے کی سمجھنے ہونے بھائی، اس گانے والے کی ہن کیڑی دوائی دتی ہے۔ او چنگے حکیم ہو جانے نا، نال روزانہ جے رہنے، تے او دوائی تے خرچے دی لینی مل گئی ہے، تے تکو کس طرح سوہنا شعر پڑھیا نے۔ بیماری دا علاج میں کر چھوڑیا۔ ہاں۔ سو شعر عرض کیتا کہ کی کراں، کجھ نہیں بس میرے، در در مینوں تیری لوڑ لگی۔ کتھے لوڑیا؟ میری پہلی منزل گاہ تے۔ پیر فضل گجراتی سرکار اس مقام تے فرمانے ہیں۔ اچھا، او اتھے ہے پہلی منزل گاہ میری، ختم ہو گئے دونوں مکان جتھے۔ پہنچا اس کمائی دی باغ اندر۔ اے کوئی آس دا دسے جان کتھے۔ او جتھے عقل دی، عقل دی جائے ماری، او جائے ماری، او جائے ماری، چھٹے چھٹے جنون دے جان جتھے۔ اے شمس و قمر نہ ڈردیاں ویکھ سکن۔ اے شمس و قمر نہ ڈردیاں ویکھ سکن۔ اے فضل میں پھرنا سرگرداں جتھے۔ میرے جناب، جیڑی تھوڑی دیر ہور محفل ہے، او تساں کی اپنی مرضی نال سودا کراساں۔ بھائی یہ تبدیل کر، بھائی یہ چھوڑ، بھائی یہ تبدیل کر، دوئی لائن آ جائیے، کیا لگے؟ اے مائیے نہیں۔ یہ چھوڑو مائیے۔ اے کوئی زنانیاں والے گانے۔ او جیڑے نبی رسول پاک دی صفت کرو تو کر۔ میں کہا پہلی باری آئے ہو، اس کیا قصور ہے؟ آکھیا، شمع جل رہی تھی، پروانہ اس سے آیا۔ شمع اور پروانے نا آپس وچ کوئی مکالمہ ہونا۔ تے آکھیا، اک دن شمع پروانے نوں کہن لگی، اک دن شمع پروانے نوں کہن لگی، تیرے دل چ اج گداز کیوں ہے؟ اے پیدا ہو کے خاک دی ککڑ توں، او تیرے وچ مڑ وی سوز و ساز کیوں آئی؟ عشق ورزی آ تیرا مقصود اصلی، اے نا تیرا سراپا نگاہ کیوں ہے؟ او بے قرار سی باپ دے ہاں خبر، اے خود سپرد کی تیری نماز کیوں ہے؟ میرے دوستو، تکو گل اے، اساں تساں نے اس محفل چ آئے ہاں، تساں کی خوش کرنے واسطے۔ اساں کی تساں جس طرح آرڈر دیسو، اساں اس طرح چلنا۔ ظاہر ہے، او جانا سا نا ادھر کو پنجاب کے علاقے میں چلا گیا، پورا پولیس فرنٹیئر دا۔ اے اٹک کراس کری جانا۔ تے جانا ذرا بل چنگا سا۔ بوٹا بونے والا ماریا، نہیں سا شامے نے ماریا۔ بل تگڑا سا، چنگا جانی والا۔ مچھاں بھی جانے چنگیاں رکھیاں سیاں۔ تے جلے سامنے کرسی پر بیٹھا تے لتاں لت رکھی سی۔ تے کرسی تو بھی کوئی آدھا گز باہر سا۔ میاں جانے جلے مچھاں وڈھ لیتا تے سامنے ایک پٹھان بیٹھا تھا۔ اس نے کوئی نہ برداشت ہوئی۔ آخن، آخو جی نیچے کرو۔ اے اوپر نہ پیٹ دے دینے۔ نیچے کرو۔ اس نے آخا، ہم نہیں کرے گا۔ تم کیا کرے گا؟ اس کو رفو جیتی گئی، اس نے آخو جی ہم کوئی نہیں کرے گا۔ اس نے آخیا، دیکھو، تمہارا بیوی کدھر پھرے گا، تمہارا بچہ غریب ہو جائے گا، تم جیل چلا جائے گا۔ پٹھانے آخیا، ہاں ٹھیک آئی۔ پھر اس بیٹھ دیتا۔ پھر اس نے پھر نہ رہنے، اس آخیا جی نیچے کرو۔ اس پھر وہ سبق پڑھیا۔ تو زنانی تہاڑی کدھر گئی سی، بچے تہاڑے غریب ہوئی گئے سن، گزار کرتا نہیں۔ تو جیل چلا کیسے؟ اس آخیا، پہلو بیوی بچے نا کباڑا کراں۔ یہ ٹھیک آخنا۔ اس نے آخنا، تم خود ادھر ہی بیٹھو، ہم ابھی آتا ہے، تم ادھر ہی بیٹھو۔ گیا رفل چائی نسی گیا۔ وہ تھوڑے فیصلے بکار سا۔ گیا سامنے اگے بیوی بیٹھی سی، پہلا جڑا لت اس کی کڈیا، بیوی کی۔ او لائی۔ بچے سارے سدے، انہاں کی بھی اکا ہی خیر ماریا۔ او بھی اللہ نے والا کری سدے۔ آخنا، ہن کیا ہوسی جنے؟ ہن بن کرسی کہ نہیں؟ پھر اچھی سامنے بیٹھا، اس جنے پھر بیٹھ دیتا۔ اس نے نیچے کرو، اسے نیچے کرو۔ اس نے خان ہم نہیں کرے گا، تم کیا کرے گا؟ اس نے ہم گولی کرے گا۔ اس نے پپڑا پڑیا، بس تہاڑی بیوی کدھر گئی سی بچے؟ اس نے کہا، ہم نے بیوی کو بھی گولی کیا ہے اور بچوں کو بھی گولی کیا ہے اور تم کو بھی گولی کرے گا۔ اس نے کہا، لو خان صاحب، اب نیچے کر لیتا ہے۔ اس کھنی دیری نہیں لائی۔ اس آخیا، جیہڑا زنانی کی ماری ہے، دھیاں پتراں کی، اے بالکل بھی نہیں چھوڑنا۔ اس آخیا، خان صاحب، ہم نیچے کر لیتا ہے۔ تھوڑی پرے گچھی، پھر آپ اپر کری کننا، کیہڑا مل لگنا؟ اس بیکھنا کوئی جان جوان جیہڑا اپنا خانہ تباہ کری ہے، ماڑا چھوڑنا۔ اس واسطے دوستو، اساں کدی اپر کر لینے آں، کدی نیچے کر لینے آں۔ اساں تساں نہیں مننی۔ اس واسطے فرمائشاں تساں دوستاں نی سیاں، تے او پوریاں کرنے سیاں۔ ہن چوہدری صاحب بھی اٹھے، اے 15 منٹ لاؤ جنے آپ جنے، ٹھڈا پاؤ۔ تو ایک شعر ہے فرمائشی، وہ بھی تشنا صاحب نا ہے، تو چند دوست تھے، قیصر صاحب، عبدالرؤف صاحب اور راجہ نثار صاحب، انہاں نی فرمائش ہے، پر دوست نا مطلب کیا ہے؟ دوست کا تمہیں سمجھاؤں مطلب، دوست کا تمہیں سمجھاؤں مطلب، پہلے دوست، پہلے یار سے ہو جانا پیار نکلے۔ پہلے یار سے ابتدا ہوئی۔ اے پھر پاس ہو وفادار نکلے۔ سین سچا یعنی عیب سی پاک ہووے۔ سین سچا یعنی عیب سی پاک ہووے۔ نکل بلند کارن کیا دوست نے یار نکلے۔ داد دال واہ سین کے بھی۔ داد دال واہ سین کے بھی۔ تشنا پیش تابعدار نکلے۔ ایک دن شمع پروانے نو کہن لگی، تیرے دل وچ سولو، تیرے دل وچ عیش گداز کیوں ہے؟ پیدا ہو کے خاک دی ککھ وچوں، تیرے وچ مضمر سوز و ساز کیوں ہے؟ عشق ورزی ہے تیرا مقصود ہستی، ناز تیرا سراپا انداز کیوں ہے؟ بے قرار سی آپ دیوان صابر، خود سپردگی تیری نماز کیوں ہے؟ تو پروانہ کو جواب دینا کیا؟ آکھے، ماں دی خیر پروانے جواب دتا۔ ماں دی خیر پروانے جواب دتا۔ روز ازل دی آسرا مینوں۔ مٹی جتھاں تے قدرت دتی جو کوہِ وفا مینوں۔ تے خود سپرد دی سیوا ہے اس کو دیا۔ تے اوہدی سامنے رب دی رضا مینوں۔ اے خاور تپدی شمع جے کی دساں۔ اے سبق پڑھن دا دے دیپکا مینوں۔ میرے دوستو، وقت دی مناسبت نال دو شعر تہاڈے علاقے نے مایہ ناز شاعر عبدالقادر قادر صاحب نے۔ سجنا، دنیا اک متاع وقت دیاں، دنیا اک متاع وقت دیاں، غالب ہے ہر دار و مدار تے۔ نہ کرنا کوئی رہی قیام کوئی۔ تے چل گیا ہے اپنی رفتار دے وچ۔ عہد بدلدے، عمر دے وقت مٹدے۔ عہد بدلدے، عمر دے وقت مٹدے۔ قائم ہے اپنے استمرار دے وقت۔ طرفدار نہیں کسے دا وقت قادر۔ طرفدار نہیں کسے دا وقت قادر۔ کدی خزاں تے کدی بہار وقت۔ حاجی نارال خاور صاحب نے شعر عرض کیتا سی کہ شمع پروانے سے سوال کرنی ہے اور پروانہ اس کی جواب دینا ہے کہ جس وقت میں تیرے تے جل رہیا ہونا، اس وقت میری نظر جیہڑی ہے، وہ صرف تیری تپش تے نہیں ہونی، بلکہ یہ ہونا ہے، میں اس نور کی تلاش کر رہیا ہاں جیہڑا روز الٰہ تو میں ملے۔ واہ۔ جیو ماسٹر جی۔ میں اگر جل رہیا، میں پتہ کہ اس کی تپش ہے، لیکن کہ ہاں، او مینوں سامنے نار سزا دتی۔ میں پتہ کہ اس نال تکلیف ہونی ہے، درد ہونا ہے، یہ میری جان لے جانی ہے۔ لیکن کیا ہے؟ مینوں سامنے نار سزا دتی، سوچ سمجھ کے کرنا صحیح کوئی نہیں۔ وفاداری منسوب ہے خالی دی۔ اے وفاداری ہے اگلی نہیں میری۔ موت تجھ تقسیم الاسباب، نہیں تو کوئی انکار اے تپش دوزخ دی جانی اے بھولو خبر۔ اے تپش دوزخ دی جانی اے بھولو خبر۔ اے آندی سامنے تو میں میری۔ میرے دوستو، ماسٹر صاحب ایک مضمون تے چل رہے، جیہڑا خاور صاحب نے لکھیا مضمون ہے، لیکن ماسٹر نثار صاحب نا شعر ہے جیہڑا تہاڈی خدمت پیش ہے۔ ماسٹر صاحب، یہ گانے۔ ہے شمع لے جانا نہیں روگ بسدا۔ اس بتی وچ ایڈی روشنی ہونی، اتھوں نور اسے دسیا۔ دیہاڑی اگ بلنی، قدر نہیں آئے پروانے۔ او آنا، تساں تے لالچاں پچھے دوڑنے ہو پے۔ ہر شاعر نا اپنا خیال۔ او آنا، ایویں پے دوڑنے ہو۔ تساں کی ایک شرط پیش کیتی گئی کہ جیہڑے میرے گونا ایک شہزادی ہے، جس نے اگے انہاں خواہش کیتی کہ اساں شادی کرنا چاہنے ہاں، تو اس آکھیا، شمع ماڑے کول گھنی اچھو، تو میں تساں نال شادی کری گھنساں۔ اے ادھر دوڑے، اس شرط ہی او پیش کیتی، جیہڑا گچھے واپس ہی نہ اچھے۔ پر سڑی گچھے، کولا بنی گچھے، اتھا ہی رہے۔ اس نے پچھے آیا جگنو، تے نانا، او لو تھوڑی جی گھدی آیا، او گھنی جلا رہیا، ادھر جی سڑنے پے۔ ماسٹر نثار صاحب نا شعر ہے۔ شمع لے جانا نہیں روگ بسدا، بس خواہش پروانے ہو۔ دادی جی اے۔ مدتاں ہوئیاں تسی جل مردے، مدتاں ہوئیاں تسی جل مردے، رکھ کے آس اک دوہاں دی شادی دی اے۔ جاناں مفت نہ کرو کہ تسی ضائع۔ گویا حد ہو چکی بربادی دی۔ عرصہ گزریا، عرصہ گزریا، نثار ہمراہ جگنو۔ او کہیں ٹھلا رہیا جوگنا۔ عرصہ گزریا، نثار ہمراہ جگنو۔ شادی ہو گئی کملو شہزادی دی اے۔ ماسٹر صاحب نا خیال جیہڑا تساں پیش کیتا، لازمی نہیں کہ ہر شاعر اس گلا نال اتفاق کرے، ہر انسان کی اس گل نال اتفاق نہیں ہے۔ کیوں؟ کہ انہاں مثال دتی کہ معتقد تقسیم الست دا ہاں، معتقد تقسیم الست دا ہاں، نہیں طبع انکار دی زشت میری۔ تپش دوزخ دی جاتی ہے کل خاوے، آدھی سامنے کدوں گئی سی۔ تے اگر دیہاڑی یہ لائٹ جلے، پروانے نہیں ہونے، لیکن یہ لائٹ بنی رات واسطے ہے نا جی۔ دیہاڑی جے اتنا بڑا سورج روشن اللہ تبارک تعالیٰ نا، اس تک کہڑی ضرورت سی جی انہاں پروانیاں کی جانے نی؟ اس واسطے یہ بنے۔ خان صاحب دسنے، مینوں میری نگاہ وچ اس نے قریب رہنا، میری نگاہ وچ اس نے قریب رہنا، لگا نور نور دسدا۔ آواز موسیٰ کلیم دے پہنچ جانا۔ او مینوں جتھے وی جلوہ نور دسدا ای۔ جناب، ماسٹر صاحب نے لکھیا کہ ہوندی شمع پیار نثار ہوندا، میت چھوڑ نہ چلے پروانے جانے۔ لیکن پروانے جیہڑے نو شمع تے آنے، شمع تو بغیر پروانے کدے نہیں۔ حاجی صاحب لکھن کہ میری نگاہ وچ اس نے قدیم رہندا، لاٹ ماردا نور ہی نور دسدا۔ وانگ موسیٰ کلیم دے پہنچ جانا، او مینوں جتھے وی جلوہ ہے طور دسدا۔ تے کیا ہونا ہے؟ جوں جوں موت دی باتی قریب آندی، طبع میری دا عالم مسرور دسدا۔ کیا ہونا ہے؟ او خواب شیشہ عبادت وچ گل اچے۔ شہراں نیاں آئیاں۔ میں تساں تکو یا تاں آخو اے کوڑ آ۔ انہاں کی کدے پوٹا لائی چھڈو نا، تے کوڑا پھر نہیں کھانا دو دیہاڑے بندہ۔ تو قریشی انور صاحب سرکار نا شعر آ، پروانہ، بندے تو بڑا کیڑا پروانہ ہے؟ بندے تو بڑا پروانہ کیڑا ہے؟ گل عاشق نی ہے، کوئی شمع پر جلنا۔ تو آج بھی دیوانے لوگ تھے۔ اس آخیا سا، مزہ کیا خاکۂ ایسے جینے میں، مزہ کیا خاکۂ ایسے جینے میں، پروانہ یہاں تڑپے اور جلے شمع مدینے میں۔ آج بھی وہ لوگ، جس طرح ساڑے اتنے برادر بیٹھے ہو، کئیاں نا ارادہ ہوسی جان نا، کئی چلے گئے ساڑے وچوں بازی لے کے جت کے، واپس آئے تو غازی ہے، راہِ حق تے قربان ہو گئے شہید۔ او پروانے، او شمع بلی دی، پروانے کتھا جلنے پئے؟ تو میرے دوستو، جے کر جلنا وے جانا وصال بدلی، جے کر جلنا وے جانا وصال بدلی، ہرگز شمع دے نیڑے پروانے نہ جا۔ عشق لیلیٰ وچ گر توں دیوانہ نہیں۔ اے مثل کہیں اصلی ہرگز ویرانے نہ جائے۔ تیرے دل وچ غیر کوئی وس لیا، ہرگز تعزیے نہ جا، بتخانے نہ جا۔ تے اپنے آپ نال جھگڑا اس رات نہ کر، تے ماتم غیراں وچ کر کے بہانے نہ جا۔ چوہدری صاحب دسیا کہ 49 قسم نے پروانے جڑے آئے دے ہونے نا، تے دیہاڑی نہیں آنے۔ بات یہ نہیں، گل اصل یہ ہے جڑی ہن بائی کہ جے کدے جلنا نہیں چاہنا وصال بدلے، شمع روشن ہے نیڑے پروانے نہ جا۔ پروانہ آنی شمع تے، تے جے روشن ہووے تے پھر پروانہ آوسی نہ سڑنے واسطے، تے جے شمع روشن ہی نہ ہوسی تے پھر کس واسطے وہ آوسی؟ جے بجھی ہوسی تے اس کا لینا آنا ہے۔ آکھیا میں تے پروانہ ہی جواب دینا۔ میں تے لبھدا ہاں وصل یار تائیں۔ میں تے لبھدا وصل یار تائیں۔ کیوں؟ چلے نوں چھوڑ لیا سار نہ سی۔ عزت ہی ختم کر دتی جائے، اولاد ہی ختم کر دتی جائے، پھر کیا ہونا؟ او پھر یاراں دے پیراں دی تار نہ سی۔ جناب، بھائی صاحب اگر فرمائن۔ خوشی نال او خوشی نال جو خود نوں اجاڑ بیٹھا۔ ایہہ پروانہ جواب دے گیا۔ او خوشی نال جو خود نوں اجاڑ بیٹھا، او اونوں کسے دے رلبے اجاڑنا سی۔ اے قدرت دتی جے قسمت شمار خبر۔ اے کسے میرا نصیب وگاڑنا سی۔ میرے دوستو، ایک شعر پڑھساں، اس کی الوداع سمجھو، لیکن شعر ایک پنجاب نے شاعر ہے، دلاور انہاں نا ناں ہے، تخلص بہادر ہے۔ انہاں نا شعر ہے، شعر بڑا قیمتی ہے، میرے اپنی پسندیدہ ایک شعر ہے۔ اے باد صبا، عموماً اردو میں شعر ہے، اے باد صبا، کچھ تو نے سنا، مہمان جو آنے والے ہیں، کلیاں نہ بچھانا راہوں میں، ہم آنکھیں بچھانے والے ہیں۔ تو اس پر سرکار نے اس طرح شعر لکھا ہے۔ اے میرے محبوبہ، تیری آمد ہی اکھیاں رکھیاں وچ راہواں، اکھیاں اکھیاں رکھیاں وچ راہواں، پر تو نہیں آیا، پر تو نہیں آیا، اے تھکیاں نہیں۔ اکھیاں رکھیاں وچ راہواں، پر تو نہیں آیا، اے تھکیاں نہیں۔ اکھیاں بھلا کوئی اکھیاں نے، او اکھیاں بھلا کوئی اکھیاں نے، جنہاں اکھیاں اکھیاں تکیاں نہیں۔ میاں صاحب سرکار نے ایک جگہ سے آکھیا، جنہاں اکھیاں دلبر تکیا، او اکھیں تک لئیاں، تو ملیا تے سجن ملیا، ہن آساں لگ پئیاں۔ او اکھیاں بھلا کوئی اکھیاں نے، جنہاں اکھیاں اکھیاں تکیاں نہیں۔ مردہ دل او گوشت دا لوتھڑا اے، مردہ دل او گوشت دا لوتھڑا اے، جس عشق دیاں لذتاں چکھیاں نہیں۔ بہادر کدی حقیقت نوں پہنچدا نہیں۔ کون؟ جس نے پھکیاں مذاق دیاں بھنگیاں نہیں۔ او جل جاوے گا تو بھی قدور وانگوں، یا تو دیکھ لیا ایک بار اکھیاں۔ اے بن کے تیز رفتار جتھاں لکھیاں۔ آکھو سجنا، چار دے سنی، چار دے سنی، اکھی اکھیاں نوں، چار دے سنی، اکھی اکھیاں نوں، جے توں اکھاں دا کر دیدار اکھیاں۔